ناظرين هيڊلائنز اوهان ڏٺيون هتي اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪنداسين ڇاڇري ويجهو باهه لڳڻ جي نتيجي ۾ چئن پورهيتن جا گهر سامان سميت سڙي راک ٿي ويا آهن. افسوسناڪ خبر آهي اوهان سان شيئر ڪيون پيا ڇاڇري ويجهو باهه لڳڻ جي نتيجي ۾ چئن پورهيتن جا گهر سامان سميت سڙي رک ٿي ويا آهن. اوهان سان خبر شيئر ڪيون پيا اهم خبر آهي ڇاڇري ويجهو باهه لڳڻ جي نتيجي ۾ چئن پورهيتن جا گهر سامان سميت سڙي رک ٿي ويا آهن. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪري رهيا آهيون، ڇاڇري ويجهو باهه لڳڻ جي نتيجي ۾ چئن پورهيتن جا گهر سامان سميت سڙي راک ٿي ويا آهن.